بڪيرا شريف ويجهو ڳوٺ اسماعيل هاليپوٽو ۾ سماجي تنظيم خديجة الڪبريٰ ٽرسٽ پاران ٻوڏ متاثر 400 خاندانن ۾ گرم ڪپڙا تقسيم ڪيا ويا. ان حوالي سان وڌيڪ ڏسون ٿا بڪيرا شريف مان سي اين نيوز جي رپورٽر احمد علي سولنگي جي هيء رپورٽ. بڪيرا شريف ويجهو ڳوٺ اسماعيل هاليپوٽو ۾ سماجي تنظيم خديجة الڪبريٰ ويلفيئر ٽرسٽ پاران بڪيرا شريف ۽ ڀرپاسي جي علائقن ۾ ٻوڏ متاثر 400 خاندانن ۾ ڪمبل، گرم ڪپڙا، بوٽ ۽ ٽائوزر وراهيا ويا. انهي موقعي تي ٽرسٽ جي اڳواڻن ۽ ٽنڊو لهر جو ايڌي سڏيو ويندڙ حاجي الله بخش پتافي، قاري علي محمد بڪيرو، اسامه بڪيرو ۽ ٻين سي اين پي نيوز سان ڳالهائيندي چيو ته. آج هم ٽنڊو الهيار ڪي اس علاقي ۾ موجود هين بڪيرا شريف ۾ اور يهان 400 ڪمبل، 400 جيڪيٽس، 400 ٽرائوزر اور جوتي وغيره یہ ضرورت مندوں میں تقسیم کیے جا رہے ہیں، ضرورت مندوں کو فراہم کیے جا رہے ہیں اور بڑے پیمانے پر الحمدللہ ہمارا ٹرسٹ ملک بھر میں موسم سرما کی مناسبت سے سردی سے بچاؤ کا سامان وہ فراہم کر رہا ہے ضرورت مندوں کو اور آج اسی سلسلے کی ایک کڑی ہے، ہم یہاں جمع ہیں۔ الله سبحانه و تعالي اس ڪار خير کو قبول فرما لي. اڄ مورخه 10 ڊسمبر 2022 خديجة الڪبريٰ ويلفيئر ٽرسٽ جي طرفان بڪيرا شريف ڊسٽرڪٽ ٽنڊو الهيار ۾ متاثره خاندانن 400 متاثره خاندانن ۾ خديجة الڪبريٰ ويلفيئر ٽرسٽ ۽ ان سان گڏ جيڪي ڊونرز حضرات آهن جيڪي تعاون ڪري رهيا آهن هن غريبن ۾ يتيمن ۾ بيواهن ۾ معذورن ۾ جيڪي ونٽر پروجيڪٽ انهن ۾ سوئيٽر ۽ گرم ڪمبل انهن کي مهيا ڪيا پيا وڃن انهن کي ڏنا پيا وڃن انهن جي مدد ٿي سگهي جيئن هو پنهنجي ونٽر جي جيڪا سياري جي رات آهي اهو آرام سان گذاري سگهن. آج يي خديجة الڪبريٰ ڪي طرف سي گرم بستر اور ڪمبل سوٽر غريبون ڪو ديا جا رها هي اگلي مرتبه راشن ديا گيا ٿا اب يي ڪمبل سوٽر ديا جا رهي هي اور.